ہسٹری میکر بلوچی۔ دروت و درہبات۔ مئے مجلس دیوانا منا اسحاق خاموش۔ شرپمنداں، مرچی ما گپ جنیں بلوچی زبان ءِ مزن نامیں شاعر، غزل ءِ مزنیں شاعر گل محمد وفا ءِ شاعری و آئی ءِ زند ءِ باروا۔ وفا ہر کس گوشیت ما بد وفا ایں، بزاں مئے گوشتگیں گالاں چہ گوشیت۔ لبزانکی دنیا ءِ تہا آہگا چہ پیسر ہوں منی دوستگیں شاعر ہما اتنت کہ آہانی شاعری وتی دور ءِ شررنگی ءِ چیدگ ات و آہانی شعر ہمک مردم ءِ دپا اتنت۔ آ وہدی آئی ءِ شعرانی دپتر چاپ و شنگ نہ بوتگ ات، بلے مہتاک بلوچی و دگہ تاکبنداں آئی ءِ شعر چاپ و شنگ بوتگ اتنت۔ من آئی ءِ لچہ و دستونک ہما وہدی ونتگ اتنت کہ اے کساس 989 ات۔ باریں من گل محمد وفا ءِ شاعری ءَ سرپد بوتگ اتاں یا ناں، بلے من ہر وہدا آئی ءِ شعرانی تہا وشی مارت۔ من کہ ہما دربرجاہ ءَ وانگا اتاں، ہپتگانی سرا کہ بزم ادب ءِ مراگش بوتگ اتاں، گڑا وفا ءِ شاعری الم ءَ وانگ بوتگ ات۔ کسانی و پدا کنٹیں ہیال، وفا ءِ سرپد بوگ گران ات، بلے گوں لبزانک ءَ ہمگرنچی روچ پہ روچ ودان بوت۔ ہمے وڑا شاعری ءِ پہمگ بندات کت۔ من کہ نہمی تبک ءَ سر بوتاں، منی وشبہتی ات کہ وفا مئے دربرجاہ ءَ منی استاد جوڑ بوت۔ یک روچے منی نازانتی کہ من چہ وفا ءَ ابن انشا ءِ شاعری ءِ بارو ءَ پرست۔ اے ہما وہد ات کہ وفا ءِ گنوکی ءِ ہبر مشہور اتنت۔ یک برے منی دپ و دیمی چارتنت و پدا درائینتے، شمارا دگہ کار نے، ہر جاگہ کہ بنگی است، شما ہمیشانی جست و پدا انت۔ تو پازلا بوان، سیدا بوان، حافظ ءِ جستا بکن، جامی ءِ جستا بکن۔ من گٹر روپوکانی باروا چے زاناں؟ منی جست دپا جور بوت۔ بلے من چریشی ءَ پد زانت کہ وفا ءَ گوں وتی لبزانک ءَ چنچو مہر و ہمگرنچی انت۔ مئے راج ءِ بدبھتی اش انت کہ شاعرے کہ چرے کوڑہ ءَ سر گیپت روت، پدا مردم یکپارگی چرائی ءَ بے ہیال بنت۔ لہتے لبزانکی گل آئی ءِ یات ءَ مراگشے ٹہیننت و چہ ہمے ڈبہ ءَ دزکش بنت۔ وفا و ہمے بدبھتی ءِ مجانی تہا گار و بیگواہ انت۔ سال و ماہ وتی پندا بران انت۔ گل محمد وفا، عباس علی زیمی، پیر بخش پیرل، رزاق دیدگ، چراگ لاشاری، کفایت قرار و دگہ بازیں نمیرانیں شاعرانی سال روچ پہ بے تواری گوزنت۔ شاعری ءِ سرا چمشانک دئیگ و آہانی باروا نبشتہ کنگ دوریں گپے۔ من ہمے سرپد باں کہ نوکیں شاعری ءِ تہا وفا ءِ مزنیں ارزشتے، ہاس کن دستونک ءِ تہا۔ وفا ءِ شاعری ءَ را باطنی ردا پولگ و پہمگ ءِ ضلورت انت۔ وفا ءِ شاعری ءِ نازرکی و پیچ و تابانی دربرگ و پدر کنگ ءِ ضلورت انت۔ منی پیمیں ہچ مزانت و چہ شاعری ءَ ناپوہ و ناسرپدے وفا ءِ شاعری ءِ سرا کہ ندا چست کنت، تہ ہزار رندا پگر وسوساں کپیت۔ پمشکا من چہ وفا ءِ ارواہ ءَ پہلی لوٹاں۔ بندات ءَ گل محمد وفا ءَ چہ ششمی کلاس ءَ گوں ساز و زیمر ءَ حب بوتگ و کر و گورئے مراگشانی تہا بہرے زرتگ۔ ہمے حب و واہگ ءَ 11می کلاس ءِ وانگ ءِ وہد ءَ وفا ءَ شاعری بندات کت، بلے گیشتریں راہشونی آئی ءَ چہ بشیر بیدار ءَ زرت۔ گل محمد وفا تمپ ءِ میتگ کوشکلات ءِ نندوکے ات، ماسٹرے ات۔ مردمانی گوشگ ات کہ وفا ءِ گیشتریں وہد گوں گنوکی ءَ گوستگ ات۔ سال ءِ 12 ماہانی تہا یک ماہے سار ات، گڑا 11 ماہاں گنوک ات۔ وفا ءِ گنوکی ہوں چہ ایدگہ گنوکاں جتائیں گنوکی ات۔ وفا ءَ گوں کس ءَ ہبر نہ کت، ہر وہد ءَ چل ءَ چل ات، بلے اگاں گوں کسے ءَ ہبرے کت، گڑا فلاسفرانی وڑا سگریٹ ءِ بنڈ، تمباک و چرس گوں وفا ءَ ہمگرنچ اتنت و گیشتر شاعری ہوں ہمے وہد ءَ کتگ ات۔ وفا ءِ زند ءِ بازیں رنگ و دابے گوں اردو ءِ دیوانگیں شاعر میرا جی ءَ ہمدپ و ہم رنگ اتنت۔ گوں میرا جی ءَ ہم بازیں کسہ ہمگرنچ انت۔ آئی ءِ نند و پادا رو آ عجب اتنت۔ دراجیں مود، مزنیں بروت، گٹ ءِ پلانی سڑتگیں ہار، درتگیں شیروانی، سئے سئے پتلون، یک پجیگا پادا، کیسگ ءِ چل و پولنگ کہ سگت نہ کتاں، گڑا کیسگی چپیگ کتنت۔ شیروانی ءِ دوئیں کیسگاں باریں چے چے مان ات۔ کاگدانی بکچائی مدام بگل ءِ چیرا ات۔ راہ ءَ کہ روگ ءَ ات، ہچبر چکے نہ جت، تچک ءَ تچک شت۔ آ چہ وتی میتگ، وتی دمک ءُ چاگرد ءَ مدام بیزاریگ ات۔ 38 سال ءِ عمر ءَ بیران بوت۔ جی ہو، میران جی۔ ءُ گل محمد وفا ءِ عمر ہم چہ 40 سال ءَ گیش نہ ات ءُ آ بیران بوت۔ گوشنت کہ میرا جی چہ فرانس ءِ شپگرد تبیں شاعر چارلس بودلیئر ءَ باز متاثر ات۔ بودلیئر ءَ وتی نزیک تریں مردم مدام زار برائینتاں۔ میرا جی ہم چرائی ءَ تشے کم نہ ات۔ میرا جی ءَ وت بودلیئر ءِ باروا نبشتہ کتگ ات کہ آ درس ہما بزاں لاشعور ءِ شاعرے بوتگ۔ آ نوکیں مارشت، نوکیں گالوار ءُ نوکیں رہبندانی شاعر ات۔ ءُ میرا جی ءَ وتی ساچشتی تب ءِ تہا ہم اے درست مان اتاں۔ دومی نیمگ ءَ کہ ما گل محمد وفا ءَ گندیں، گوشئے وفا چہ میرا جی ءَ متاثر بوتگ ات ءُ باز جاگہ گنوکی ءَ چہ میرا جی ءَ ہم دستے گوزیت۔ دو دو ساہت ءَ نندگ ءُ ٹیوب لیٹ ءِ تیزیں رژنائی ءَ چارگ، گرم ءِ ٹاک ءَ مچکدگ ءُ بازاراں ترگ، تاں سے سے ماہ ءَ کوٹی ءَ وت ءَ بند کنگ، نہ جان ءِ شودگ ءِ سد سما، نہ ورگ ءُ چرگ۔ گل محمد وفا چو کہ بشیر بیدار ءِ شاگرد ات ءُ ہمساہگ ہم، پمشکا وفا واجہ بیدار ءَ چوش وتی چکانی وڑا دوست داشتگ ات۔ پمشکا آئی ءَ بیدار وتی پت لیکت ءُ بیدار ءِ لوگ بانک وتی مات۔ بیدار گوشیت کہ منی پسیل ءِ تہا یک کوٹی یے بوتگ، تاں 2 ماہ ءَ وتا ہمے کوٹی ءِ تہا وفا ءَ بند کتگ ءُ سیاہ چاہ ءَ چہ ابید دگہ ہچ نہ لوٹتگ۔ بلے برے برے کہ من شتگاں جستگ، گڑا سیاہ چاہ ءِ ہواری ءَ چرسے الم لوٹتگ۔ گڑا من گوشتگ، سیاہ چاہ ہمینچو ورئے بور، بلے چرس مہ لوٹ۔ گڑا منی عزتے کتگ، ہچی نہ گوشتہ۔ وفا یک رندے دشت ءَ روگا بیت کہ ہمودا اسکول ءِ ٹیچر بی، نیم راہ ءَ موٹر سائیکلے ہراب بیت۔ جنتے ڈیلے سوچیتے۔ یک رندے بالیچہ ءَ مجید عاجز ءُ آئی ءِ سنگتاں لبزانکی مراگاہے ٹہینتگ ات ءُ اے سنگتانی تہا خالق ارمان ہم گون ات گوں۔ ءُ ما چہ تربت ءَ بلوچستان اکیڈمی ءِ باسک ءُ لبزانکی سنگت لوٹائینگ بوتگ اتیں۔ من، غنی پرواز، حیات شوکت، ظفر دوست، نصیر دیدار، علی عادل ءُ دگہ بازیں شاعرے ہوار ات۔ ءُ چہ ناصر آباد ءَ قاضی سعید صدف، رفیق عاجز ءُ چہ مند ءَ منی ہیال ءَ نثار یوسف، صدیق صلاح، اسحاق عاجز ءُ ایدگہ سنگت ہم اتکگ اتاں۔ ما بیٹھکے ءَ نشتگ اتیں، دیوان بز ات، لبزانکی تران ءُ باوستی بوگا ات۔ وفا ہم دیوان ءَ ساڑی ات۔ واجہ پرواز ہائیکو ءِ تہر ءِ باروا تران کنگا ات۔ اناگاہ وفا ءَ غنی پرواز ءِ گپ ءِ تہا دور کت ءُ گوشت، واجہ پرواز، باریں ہائیکو قوالی بی؟ دیوان ءِ تہا ہاموشی ءَ مان شانت ءُ کس ءَ ہچ نہ گوشت۔ لہتے ءَ چیر ءِ بروتاں کندت ہم۔ پرواز ءَ گوں وتی کش ءَ نشتگیں مردم ءَ لہم لہم ءَ درائینت، منی ہیال ءَ وفا مرچاں سرا بروبر نہ انت۔ یک وھدے وفا ءَ وتی ٹکانہ ماں تمپ ءَ داں دو دو ماہ ءَ مقبول مبارک ءِ اسنوکر ءِ کوٹی کتگ ات۔ برے برے کہ ما بیگاہاں گوں کدہاں نشت ءُ دیوان کت، گڑا وفا الم ءَ گوں وتا ہم دیوان کت۔ ہم دیوان چے؟ گپے و نہ جت، بلے برے برے اگاں گپے کہ جتے، گڑا ما تاں سجہیں ماہ ءَ وفا ءِ گپ ءِ سرا کندت۔ یک روچے کہ ما بیگاہ ءَ نشتگ اتیں، وفا چو دائمی وڑا خاموش ات ءُ وتی پیگی دیما ات۔ کدہاں مئے ہوش ءُ سما کہ شنگ انت، گپ ءُ گالوار کہ برز بوتاں، تہ وفا ءَ وتی پیگ زرت ءُ شت ءُ یک کرا نشت ءُ گوں دیوال ءَ تکئی دات ءُ وتی پیگی چپی کشا ایر کت۔ مولک چووا نامیں مردے است ات کہ ہر وھد ءَ گوں وفا ءَ گون بوتگ ات۔ وفا ءِ ساری ءِ زمانگ ءَ یا گنوکی ءِ زمانگ ءَ آ اتک ءُ وفا ءِ چپی کش ءَ نشت۔ ہمے نیمگ ءَ کہ وفا ءِ پیگ ایر ات۔ دمانے ءَ پد چہ وفا ءِ پیگ ءَ گٹے تنگتے، وفا ءَ وتی پیگ چست کت ءُ دومی کش ءَ ایر کت۔ دمانے ءَ پد مولک ءَ گوشت، وفا، دانگے سگریٹ دئے گوں۔ وفا ءَ مئے نیمگ ءَ چارت ءُ گوں مقبول ءَ گوشتے، مقبول! مقبول ءَ گوں وتی روایتی انداز ءَ گوشت، جی سر۔ وفا ءَ گوشت، مقبول، تو ادا بچار، اے ملک ءِ سپاہیگ مردماں سولک ءِ بنا ہوں نندگ ءَ نیلاں۔ دگہ رندے من، مقبول، رفیق واپڈا ءِ ڈن ءَ نشتگ اتیں، بلے رفیق ہرچ گپ ءِ سرا وتی جکاں پیش دارگ ءَ ات ءُ کندگ ءَ ات۔ وفا ءَ چست ءَ درائینت، رفیق، تو ہالکو ءَ زانئے؟ رفیق ءِ گوشاں کپت الکول۔ گوشتی، او واجہ، الکول ہمیش انت کہ شراب ءِ تہا مان اناں؟ وفا ءَ گوشت، اناں، آلکو ہمیش انت کہ کورا رودیت، تئی دنتانانی واسطہ ہمیش شر انت، ہمیشی ءَ وتی دنتاناں لگاش، تو شراب مہ ور۔ بیچارگیں رفیق ہشک ءُ حیران بوت ءُ ما ہم۔ دگہ رندے ما شپا دیرا تاں مقبول ءِ اسنوکر ءِ سرا نشتیں ءُ مجلس کت۔ شپ کہ بے وہد بوت، مقبول ءُ قیوم ءَ گوشت کہ وفا، ما ترا سر کنیں۔ گوشیت، اناں، من وت رواں۔ آ گوشت کہ بے وہدیں، ما ترا سر کنیں۔ گڑا راضی بوت ءُ مقبول ءُ قیوم شتنت۔ سہبا مقبول کسہ کنت کہ ما کہ وفا کشکلات ءَ آئی ءِ لوگ ءِ گیٹ ءِ دپا سر کتگ، موٹر سائیکل چہ ما پچ گپتگ ءُ وت گوں موٹر سائیکل ءَ گیٹ ءَ پترتگ ءُ گیٹ ئی چہ تہا بند کتگ ءُ چہ دیوال ءَ سری کشتگ، گوشتگے، وشیں، نوں شما برو ات۔ مقبول گوشی کہ ما باز پریات ءُ زاری کتگ کہ وفا، ما چہ کشکلات ءَ تاں تمپ ءَ شپ ءِ 3 بجا کجا برویں، بلے مئے ہچ ہبری گوش نہ داشتگ ءُ ما پدا پادانی شپ ءِ 3 بجا کشکلات ءَ تاں تمپ ءَ اتکگیں۔ وفا ءِ چوشیں کسہ باز انت۔ اگاں زندا موہ دات تہ الما نبشتہ اش کناں یا گوں شما بیان اش کناں۔ بلے یک گڈی کسہ یے الما کاراں کہ ہمے دیوان منی ءُ وفا ءِ گڈی دیوان ات۔ یک بیگاہے من، مقبول، شکیل، رشید ءُ دگہ لہتے سنگت رشید ءِ ہوٹل ءِ دپا نشتگ اتیں ءُ بیگاہ ءِ شورا جنگا اتیں کہ وفا گوں وتی ہنڈائیں موٹر سائیکل ءَ گوست۔ چادری گٹا پتاتگ ات ءُ ایرانی گیس سلنڈرے موٹر سائیکل ءِ پشتا بستگ ات۔ مارا کہ دیستے اوشتات۔ ما گوشت، وفا بیا بنند، دیوانے کنیں۔ گوشتے، گڑا شما شراب وارینے؟ ما گوشت، درست بیت، تو بیا ءُ بس۔ گوشتے، رواں کشکلات ءَ گیس ءَ رسیناں ءُ کایاں۔ ما گوشت، وفا تو کہ روئے پدا نیائے۔ گوشتے، منی چادر ءَ بدار ات۔ شکیل ءَ چادر زرت۔ نیم ساعت نہ گوست، وفا آتک۔ دیوان جمیت۔ اے روچ ءَ ما باز جست ءُ پرس کت۔ دیوان کہ گرم گپت، دلمراد امبل بیا ءُ برس۔ امبل ءَ چہ وفا بازیں اوٹ پٹانگیں جست ءُ پرس کت، بلے یک جستے ءَ مارا اجکہ کت۔ جستی کت، وفا، نکلنا خلد سے آدم کا سنتے آئے تھے، لیکن بہت بے آبرو ہو کر تیرے کوچے سے ہم نکلے۔ ایشی معنی چی انت؟ یک برے وفا ءَ نرم نرم ءَ گپ جت ءُ پدا گوشتی کہ آدم شریں مردے بوتگ، بلے شمئے پیمیں نالائکاں رد داتگ۔ ہبر ہبر کنان ءَ امبل ءَ بدے ہم داتے۔ وفا ءِ ٹون کہ برز بوان بوت، گڑا من ءَ شکیل ءَ اشارہ کت ءُ ما چہ کوٹی ءَ در اتکیں۔ کوٹی ءَ پش کپتنت امبل ءُ وفا۔ دمانی ءَ پد مارا رشید ءَ توار جت کہ بیا ات، وفا ءَ امبل گوں لٹاں مان بستگ۔ امبل بلاہیں انسانے۔ امبل اسپورٹس ءِ شوکداریں مردے۔ امبل ورناہاں سکین داں ءُ انگت ءَ فٹبال ءِ، والی بال ءِ دگہ میچ کنائینیت۔ ما کہ شتیں چاریں، ہئو، وفا ءَ لٹے دستا ایں، اوشتاتگ ءُ امبل مرگا ایں۔ اے امبل ءِ ہم مزنی ایں کہ آئی ءَ وفا ءِ حکم منتگ، آئی ءِ پرمان منتگ۔ ہمے دور ءُ زمانگ ءِ وفا ءِ کسہ باز انت۔ ءُ میرجان میرل مدام گوں وفا ءَ ہمراہ بوتگ۔ آئی ءَ گوں من یک رندے کسہ کت کہ چہ تیاب گورا مردے اتکگ وفا ءِ گندگ ءَ۔ وفا ءَ گوشتہ، برو، من چارگ نہ لوٹاں۔ بلے گپتگ ءُ داشتی کہ وفا، من تئی چارگ ءَ اتکگاں۔ وفا پاد اتکگ ءُ کوٹی ءِ تاکچہ ءُ دریگ ءُ دروازگی بستگ انت ءُ مردے گوں چوٹاں مان بستگ کہ درا ءُ برو۔ نمیرانی میرجان ءَ گوشت کہ من پہ عذاب ءُ رسوائی مرد چہ وفا ءِ دست ءَ پچ گپتگ۔ وفا دیوانگ ات، بلے ہمے زمانگ ءِ وفا ءِ یاتگاریں دستونک ہم باز انت کہ نبشتہ ئے کتگ انت۔ مردم ءَ یقین نہ کنت کہ وفا ءَ بے سمائی ءَ چون چوشیں شعر نبشتہ کتگ۔ بنت سرریچ اگاں کیف چہ دیدگاں، وہد وہد ءِ سرا تہملاں بچار۔ گونڈلانی دپا کوہیں بولان بنت، پرشتگیں میتگ ءِ نقشیں کلاں بچار۔ ارت ءُ آرت انت وفا چنچو مارشت منی، ارت ءُ آرت انت وفا چنچو مارشت منی، کہت ڈن ءُ دراں برک چلاں بچار۔ ہمینچک مانگیشگ ءُ اندری پگر میراجی ءِ شاعری ءِ تہا چیر ءُ اندر انت، دو ہمینچک وفا ءِ شاعری ءِ تہا است۔ میراجی گوشیت، ہر جگہ حسن فزوں اپنی مہک دیتا ہے، باعث زینت گل تو قد شمشاد نہیں۔ وفا گوشیت، اے منی بیگہ ءِ شبندیں غم، نوش کنت مار سراں زہیرانی۔ دگہ جاہے گوشی، شیشگے واستگ ملار نہ کن، شیشگے واستگ ملار نہ کن، وشیاں بل کہ غم ہوار نہ کنت۔ رژن بندان مہلکا ءِ شپ، رژن بندان مہلکا ءِ شپ، ہر کسی واستہ بامسار نہ کنت۔ میراجی گوشیت، عشرت حسن نظر ہے باز گشت اور تفکر ایک فریب رائیگاں۔ کیوں نہ یہ تارِ رگِ جاں توڑیے، دیکھیے پھر کیوں نہ عیشِ جاوداں۔ وفا ءَ سیل کنت، آتراپا نئیت برمش و توارے، چیا کہ کپی چنڈی زندمانے۔ کجے مولم پدا بیگاہ زردی، کجے مولم پدا بیگاہ زردی، سرا جمبوریں گرمے ایر رچان انت۔ وفا ءِ شاعری ءِ سرا باز نبشتہ بوت کنت و اے منی وڑیں لبزانکی ہچ مزانتی ءِ کار نہ انت۔ وفا ءِ شاعری ءِ شہار سک دراج و شاہگان انت۔ وفا وتی عہد ءِ و رند ءِ دستونک ءِ شاعراں چہ پمیشکا جتا انت کہ سساساچ ءِ گیچنی نگاہاں اگاں چارگ بہ بیت تہ وفا ءِ شعری بستار مزن انت۔ دستونک ءَ ابید وفا ءِ نبشتہ کتگیں لچہ اوں ہمینچو باز ارزشت دار انت۔ وفا ءِ یک لچہ یے 2000 ءِ نام ءَ۔ شنگت راہسراں گیوارے، دیستوں دلجمیں بازارے۔ شہر ءِ پلوا شپ جت ما، موسم ہوں غمانی بارے۔ ملگوراں زہیر ءِ امباز، تہنا بے نقاب مہر ءِ ساز۔ چمانی شواز بنگانی، ہمکد ءِ گروکاں شیماز۔ امروز ءِ وتی میلے بس، مئے پیما نزانتیں ہچ کس۔ بیائے تمبل و بیلیاں، چاریں چے شمئے واک و وس۔ اتکگ دلجمیں باریگے، آتار ہر دمگ چو جیگے۔ براہت چندنیں بالاداں، قربان بات دگہ آسیگے۔ لوٹیت ماہلیں ماگونگ، پن و ہامڑ و چم سرمگ۔ دست ءِ چوڑی و یاکوتاں، آرت ءِ نان پچ و پرزونگ۔ آزاتیں دل ءِ وت براتی، مہر و موسم ءِ آزاتی۔ ٹالے ترانگا درچکی کپت، جاہوں رپتگ انت سوگاتی۔ اوست ءِ مہلبیں ماڑیاں، آروسی دن و ساڑیاں۔ ڈیہہ ءِ ماہلیں ماہرنگاں، در و ہتلی باڑیاں۔ آ کہ ماوش ءِ درگاہ انت، سہب و دیگر و بیگاہ انت۔ مستی دردپیں کاڑاں گوں، ناچ و صحبت و سرنا انت۔ وپت و واب شپ و روچانی، پچ و پلگدیں دوچانی۔ رنجیت ہر دمان و ہر پاس، ساچنت چو لیوار سوچانی۔ بچار کہ وفا ءَ نوکیں کرن ءِ ندارہ کشی چون کتگ۔ وفا ءِ گنوکی ءَ آئی ءَ مارشت داتگ کہ اگاں چاگرد ءَ چہ نزیک ءَ گندگ و پہمگ لوٹ ئے، گڑا چاگرد ءِ وڑا گنوک بوگی۔ وفا ءِ نزا اگاں چہ زند ءَ درد ءِ میراث پلگ بہ بنت تہ مردم یک سنگے جوڑ بی۔ وفا ءِ کرا کچلیں زند بنی آدم ءِ زند ءِ ہما ساہتاں چہ گیش ارزشت داریت کہ اودا مردم سنگے جوڑ بیت یا بے مانائیں وابے جوڑ بیت۔ دنیا ءِ تہا غم و اندوہانی دیمپانیں مردم آئی ءِ ہیال و بنی آدمی ءِ معراج ءَ سر انت۔ مرچی بلوچی دستونک ءِ جنز ءَ وت آئی ءِ منزل ءِ نشان و چیدگ درگیتک انت و وفا ہمے چیدگ ءِ نشاناں چہ دیمتر اوشتاتگ۔ روزرد ءِ برمش و برانزاں درچکانی ساہگ ءَ گوشت۔ روزرد ءِ برمش و برانزاں درچکانی ساہگ ءَ گوشت، باندا دوبر ہمے وہد بیگاہ منا رسینیت۔ باندا دوبر ہمے وہد بیگاہ منا رسینیت۔ دگہ جاگہے وفا گوشیت، واہگاں اوں جار زرتگ کشت و کوشانی درا، سیاہگے سیاہی رجان انت گرند و بیر ءِ ساہگ ءَ۔ دیمترا گوشیت، ہوش و ایرماد اگاں سار کہ مستاں بدیاں، ہوش و ایرماد اگاں سار کہ مستاں بدیاں، پرشتگیں بال و پراں گوش کئی دستاں بدیاں۔ سجدہے بلکنا کنت ہا پہ بہشت ءِ ایمان، تئی ہیالانی تبا دین پرستاں بدیاں۔ گوں چرے دستونکانی لہتے بنداں ما اٹکل جت کنیں کہ وفا ءِ جند ءِ درشانداب چہ ایدگہ شاعراں چنچو پہ یک و گستا انت۔ آئی ءِ کرا ربیت اوں زندگ انت و آ نوکیں زمانگ ءِ لوٹاں اوں ماریت۔ ہما وہدا کہ وفا ءَ شاعری بندات کت تہ بلوچی لبزانک ءِ تہا دستونک ءِ شاعرانی کمی نہ ات۔ وفا ءَ انداز و بیان ہمانی زرت، بلے پہ وتا جتائیں کشکے گچین کت کہ ہمیشی ءَ وفا ءِ دستونک ءِ درشانداب جتا ءُ یکر کت۔ وفا مردماں گنوک ءُ دیوانگ لیکتگ ات، بلے وفا ءِ شاعری ءَ کہ ما سرجمی ءَ وانیں، تہ ما وفا ءِ شاعری ءِ تہا بے مطلب ءُ بے مانائیں ہیال ءُ گپ نہ گندیں۔ پہ درور ءَ دستونکانی لہتے شعراں گوش دارت۔ برہنگیں سر کوہ کاپے ءَ کپیت، برہنگیں سر کوہ کاپے ءَ کپیت، دوچگا انت ہاک ماہ ءِ چادرا۔ لڈ مرچی دور پندیں راہی، لڈ مرچی دور پندیں راہی، اردگاں ریچاں بو راہ ءِ چادرا۔ مناں گدائے ءُ نیزگار ءُ پنڈوکے، گزر مہ بوت نہ کنت درگہانی تئی شاہی۔ پہ یاتگاری بمان سرگنوکیں امریشا، پہ یاتگاری بمان سرگنوکیں امریشا، تو شانتلے اوں بنال یا کپوتکے چائی۔ زندمانی، ہو زندمانی، ہو زندمانی۔ من واہگانی کتاب پہکیں تئی درگہانی دراں کہ پولت، غمانی آماچیں حرف حرفا، اے زرد چنڈ چنڈ ءُ کپ کپا، اے جان بند بند ءُ ٹپ ٹپا، اے زند بیگاریں چپ چپا۔ ابیتکیں راہانی لپ لپا قرار لوٹت، ودار لوٹت۔ بلے بگوش کہ ابید تہیگا پہ تہر تہریں حساب ءُ داداں مئے ہمسری چے کہ پہ مرادیگیں وہد ءُ پاساں قرار لوٹیں ملار ودنت، ودار لوٹیں دوار لڈنت۔ او زندمانی، او زندمانی، اے شپ ابیتکیں گوں دراجیں پاساں برے گبار ءُ برے تہار انت۔ چتور جلامنت بے امیتا ہزار رندا، پمے امیتا ہزار رندا وتا ما بندات، پمے امیتا ہزار رندا وتا ما بندات کہ رژنے مانیت ءُ تو ودی بئے، بلے نہ درپشت تلائیں ماہے، نہ بام سوغاتیں سمبہاں بوت۔ بس واہگانی کتاب درپشت، من زرد ءِ آدینک ءَ دلبری ءَ ترارا گنداں کہ ہر دمان تو شہار بندئے ماں آزمان ءَ، گبار چنڈئے ماں اے جہان ءَ، میار گوندین ئے استمان ءَ، چو براہ ءَ بانداتیں زندگی ءِ، او زندمانی، او زندمانی۔ نوں کسے اے گالانی وانگ ءَ پد گوشت کنت کہ پہ بے سمائی کئے چشیں گپاں گوشت کنت یا لبزاں کمات کنت۔ عشق ءُ مہر ءِ سرحال ءَ وفا ءَ دستونک ءِ درشانداب وتی پجار جوڑ کتگ۔ آئی ءَ چہ ربیت ءُ دودانی منزل ءَ دیمتر سفر کتگ۔ وفا ءَ گوں وہد ءَ سفر کتگ، بلے سبکی نہ زرتگ۔ ہواریں ردا اگاں ما بچاریں تہ وفا چہ وابانی تعبیراں گسر کپتگ، بلے آئی ءَ دائم ءَ راستیں وابانی شاعری کتگ۔ وفا ءِ زند ءَ گوں ایوکا نہ گوں وفا ءَ دگا کت۔ وفا ءِ بے وہدیں مرگ ءَ بلوچی شاعری ءَ گوں ہم دگا کت۔ مباتیں دل کہ جنجالاں شموشی، وتی رنجینتگیں سالاں شموشی۔ مباتیں دل کہ جنجالاں شموشی، وتی رنجینتگیں سالاں شموشی۔ وفا ہر کس گوشیت ما بد وفائیں۔ وفا ہر کس گوشیت ما بد وفائیں، بزاں مئے گوشتگیں گالاں شموشی۔ ہسٹری۔